اے خدا، اے خدا، اے خدا۔ اے مرچی مشتری گار ایں یار۔ شما حال کنے بچکاں؟ دگہ چے حال ایں؟ ٹائٹ ایں، طبیعت چون ایں؟ خیر ایں، برابر ایں، تو زبردست ایں، بس برابر ایں۔ سلامت ایں، واجہ سلامت ایں یار، بس چے بوشیں یار، واللہ اے دنیا حالاں۔ یار مردم اے دنیا حالاں ما انچو چے یار، سکے غمے توکا یار۔ واللہ سجے روچ من نشتگاں دکانا، ما سجے روچ نشتگاں دکانا، مشتری گار نیایا۔ ہاں۔ فقط دو نفر رو ٹیل ہمدا۔ شما نہ، ہاں؟ ما شما نہ گوشاں دوئینا۔ ہاں، دو نفر چہ بیکار۔ ما رو ہمدا ٹیل کار ہمیشہ فقط ورگا بوشے بس کایا منی کرا۔ دگہ بس۔ کدی ما وارتا بیٹی؟ نہ وارت ہچ۔ شاباش ترا۔ ارے، ہمے نا، شما، انی، شما سنگت ئے، دشمن ئے، منا بگو۔ ہاں، اے نا، ما، تو منا دیتا؟ ما بلکہ تو سنگت ئے، ورے پدا۔ شاباش شما دا۔ ما نمازی مردم، مرو نماز کنے، دندے کنے، کار کنے، شما ہمے بیٹی وارین، پلان وارین، کپتگ گو اے سنگت، آ سنگت، و آ خراب کتن، وترا بھی خراب کنے۔ اے اشارے دار۔ شاباش یار، اشارے دار بھی نہ، وجہ واللہ۔ وڑے عمران، ہاں۔ تی چو گارا، تی بوتل گارا۔ ہاں۔ انگا گوشے مار دوئینا گوشے، انگا مار دوئینا گوشے، اسے وت وترا ظاہری کو۔ کئی ورگا قاعدہ شما دوئیں۔ اے ما ترا کمک کنگے، اے چونے کمک ایں؟ اے چونے کمک ایں شما دوئیں کنگا منی؟ ما ہاں؟ باران تحویل گرا ولی اللہ کرا۔ ولی اللہ، ولی اللہ۔ واللہ مشتری وت گارا نیایا۔ ہمے بس ورگا بو کاینتے۔ مشتری آیانتے، آیانتے۔ خیر انت ولی اللہ نام کے چونکا کو ولی چے گو؟ ولی اللہ ما رفت صوبی گوشتی کہ بار منی مرزے سرا کپتگا کہ راہ بند نتونم بیارانے۔ من گو واللہ من عمران قول داتگ کہ باران بیار۔ عمران دگہ من آئی کرا بدقول بیگاں۔ شاید یار ولی انچیں مردمے نا، قسم انچیں قول دا لکیر تو بس چی بوشی۔ انا بخاطر راہ خراب ایں اور بات۔ اور راہ خراب ایں اور بزانتے نا، حالانکہ وسائل سامان تو درا راہ پہ اور سے چی منی لاپا چی برو؟ نہ، نہ۔ منی جیبا چی برو؟ نہ، نہ۔ منی سرا چی برو؟ نہ۔ منی کسگا چی برو؟ نہ، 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 نہ۔ ما گناہ کتا؟ نہ۔ گڑا آئی بات جواب بگو ببینہ، ما مبی نا۔ ذمہ چی زور تبا چی جواب گو۔ ما شتگ گوشتگ ہوتگ گوشی منی بار ہمودا کپتگا، منی دکان بار کپتگا، منی وتی بار کپتگا، قاسم بار کپتگا ہمودا۔ دگہ ما چون بکناں؟ دگہ ما گوشتگ۔ واللہ ہمیشہ نا۔ ما ہرچی ما زانت، ما دکان پچ کناں، شما، ما دوئیناں شمارا ما دیت، دیرا چی دیت، ما گو یا اللہ وت رحم بکن، مرچی دکان بارے چی نمونہ روت، مرچی روچ من چون رو، شما دوئیناں ما دیم دیت نا۔ شما دوئیناں دیم ما دیت تا، ما گو مرچی روچ بیت ہمیشہ، ای ابران تو انی منا حال دے۔ سینگ کی رحم دکان را جنے گا۔ دگہ تو بکنے عمران جان، دگہ ہمیشہ، دگہ خیر، تو آتکے ورگا، تو ادل چیزے بیارتے، وتی من روگا سجے روچ منی کار کہ شما روارے نا۔ ما تی باران گشینگو، تو مثلاً تیر ہے، مثلاً تیر ہے جنگے۔ کیک۔ واللہ، مثلاً تیر ہے تو جنگے۔ ما تی باران گشینگو، تو وقت یا کدو مشتری نے تے گارے۔ انشاءاللہ خیر بی، مشتری ہم کائے تے، مشتری ہم کائے۔ ہمیں وسائل بھی نہیں آتکے، اچھا، چو خالی خالی کے دکان واللہ منی۔ اللہ مالک۔ اللہ مالک ہے۔ فقط دعا کن، اللہ کرا نماز وان دعا کن کہ اللہ تی باران بیاری۔ انشاءاللہ، انشاءاللہ، بس یا اللہ۔ تو وت رحم بکن۔ اے دوئیناں نی، نا، اے ولی ہے موشا، ولی ہے، اللہ وت رحم بکن۔ وڑے نہ، ولی اللہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام ورحمۃ۔ ولی نہ، کیا؟ ہاں، واللہ مزاحمت۔ بچار تو سے گوشیا۔ مزاحمت، مزاحمت۔ بلے واجہ بفرما۔ وڑے بچارے، ولی شال ہستے؟ شال واجہ ہستے، واجہ ہستے۔ کلا، کلا ہستے؟ کلا بھی ہستے، درو چیز ہستے۔ کلا چیز کے؟ واجہ منی کلا ہے، شے مچکار ہستے ترا، لوٹی ترا دے۔ چیز کے سن قیمت؟ چی قیمت چیز کے؟ بابا، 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 شے کلا چیز کے؟ واجہ کلا دے ما۔ چیز کے قیمت ما؟ شے 200,000، شے 100,000۔ ہاں، شال، شال، شال۔ شال مچا۔ کجا نیمگا؟ آ، ما کرنا بچا، درو آچ لوٹے ترا ہستے برو۔ برو واجہ۔ شہر مارا چاہے۔ اوئے۔ بس یار، من چی بگوشی بہ خدا؟ تو پاد مشتری جواب سوبگین مشتری، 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 مشتری یا تا تو جواب نہ دے۔ حداقل پاد گوشی را ویل کن، برو مشتری جواب بدے۔ حداقل چای ورے، بوتلے ورے۔ زاں چے نہ، ما لیب ءِ واسطہ موبائل کشتا۔ تو گڑا چیا کنگا؟ آرے، ما پیام را دے گا یار، ایشی ما ولی ولی زنگ جنے، موشتا پیام ما بھی را دے، ما وسائل پریشان ہاں۔ مشتری یار جواب ارے جواب یار، چارگے، چارگے بابا، چارگے بابا، وسائل۔ من تو مشتری جواب دے، موبائل ایر کنتے نا۔ ارے بابا، چاری بڑی پسند تو کن، دوست تو کن وسائل۔ وڑے مشتری باید تو پاد بیا، دکان سیٹ ہے تو پاد مشتری باید جواب زنگ جوڑا ولی زنگ جوڑا۔ زنگ جوڑا تو پاد، پاد چائے، چائے پل مل دیر کے، بوتل پل مل دیر کے۔ شے واجہ۔ ورگ، ورگ ران دے۔ اے والے، اے درا مشے۔ وتی فکر ہے۔ اے تو پاد، پاد پتی کارا را پر رینا، تو پاد، پاد۔ خیال نہیں، وتی فکر ہے جی۔ پاد، پاد، مشتری را جواب دے، بس۔ استغفر اللہ، استغفر اللہ۔ واجہ بفرما واجہ۔ تو آتکے، منگو ایشے ما انتخاب کو وتی۔ ہاں۔ بلے ایشی وہ برابر شوق ہے واجہ، برابر ٹائٹ ہے۔ بخشے میں کمو، میں مشکل نہیں، مشکل وہ تو چار کرا۔ ما چار کرا واجہ۔ آدھے ایک نہیں وہ تو چار۔ آدھے کا سے آئے نا واجہ بیچاری۔ ہاں، ایشی پسند ہی ہو۔ دکانی واجہ پسیلے ہو نہیں دا۔ نہیں، نہیں، کوئی پسیلے ہیں، پسیلے ہیں۔ بلے ہنی دکان جتا نا پسیلے ہو نہیں نا۔ ہاں، شوق ایسا برابر واجہ تو۔ سب واجہ برابر تو خان لگ گیا سب۔ سنگی جوڑ پخیر۔ ہاں، سب برابر ہے، اوکے ہے۔ واہ۔ پاسپورٹ وہ۔ اراجے بابا، اراجے۔ اے دوئیں چیز کو بے؟ اے دوئیں نا؟ ہاں۔ شان اللہ تعالی نکی بدان دوئیں بیتا۔ دوئیں نا؟ ہاں، اے دوئیں بیتا 500 ہے۔ چی؟ 500,000۔ 500,000؟ ہاں نا، اراجے بابا۔ اراجے، اراجے 500,000 دوئیں؟ ہاں نا۔ اڑے ہمیں چابار، ہمیں دوئیں نا مارا 300 زیرے، 250 زیرے، تو چی گوشے؟ چابار؟ چابار، ہاں۔ بابا، بے نہیں، چابار تو کرایہ، تقریباً 100-200 کرایہ روتے۔ 100-200 کرایہ ہم برو، بلے بعد قیمتی وہ ارزان مار کار کرایہ ہو نہیں سے۔ تو مشکل تخفیف دے، 450 دے۔ 450 من نہ دے۔ ارے بابا، 450 مفت ہے دیگه بابا، یہ چیز۔ مفت ہے۔ 450,000 تئی واسطہ مفت ہے، منی واسطہ وہ گران ہے، ما کارگرے مردم۔ کمترے بدے وا۔ ارے بابا، ارزان مدے، اراج دے۔ ما پتہ چی نے زیران وا، وا سرد بیگیں۔ چی چی چو؟ چیا؟ یہ عمران ہم شگر نگری چت، صبح گین میدان نشتگی گوشی مشتری، مشتری، مشتری۔ آنی مشتری آیاتا نرو چت شگر نگری۔ اللہ کرا شگر بگیر کہ تی مشتری آتے دکان چر ماشاءاللہ نام دے پر چی بارا۔ یہ عمران ہم شگر نگری۔ عمران مشتری دیے میں نے، عمران مشتری کہ نندی گوشی لائے۔ اے گپان تو راست گوشے۔ اے گپان تو راست گوشے۔ ما ادا کای عمران رفیق گوشے، عمران کمک کنے۔ عمران یک لیوان چای پہ چم جنتے۔ گوشے لیوان چای مارا وارینی، یکی ترا، یکی منا، دومی چایا چی مارا پول گیتے۔ یہ چونے رفیقے، دکان چر ماشاءاللہ، اللہ گیشتر بدہ بلے۔ ہاں۔ عمران شگر نہ زانت کہ چی بکنن۔ واللہ اے شکر نگری، اے دکانداری نہ انت۔ تو چے دکانداری نہ انت؟ نہ، اے منی چم نہ دنت کہ دکاندار بہ بیت۔ اے دکانی موئے نہ انت، اے دکانانی منا گون بیت، تو بچارتے ما چی کتگا۔ تو انچیں دیمی نہ وت۔ وا، تو منا نہ دیستگے، منا دکان شش دانگ، دکان پاساج توکا استے۔ اے عمران من دکان بار داتا، میں پولانا نہ داتے، میں ہمیش کہ کائی گوشی یا ہمیں چایا وران کنے، پولا کم کنان کنے۔ یہ چو تا چو مت آئی پولا گران۔ من ارے یار، اے بابا دو طرف ہے، ایشی دکارے، اصل چی؟ چطور دو طرف دکارے؟ بچاری تو، بچاری، بچاری، جنسے بچار۔ ہاں۔ اصل چار، ایتالیا ہے نا، ایتالیا ہے۔ ایتالیا۔ ما وش ترا آتا ایتالیا۔ وش تگے۔ ما دو سنگتا من جوست کا۔ شہر ہمارا اندر ہوں جوست کا۔ اے ایتالیا جنس بابا ما۔ تو کمتر بدے، من لازم ہے۔ اشی چچ کدار، اشی خیر بدے، ٹیم کا اشی چچ کدے بنا۔ اشی بھی ترا ہر راج دے، دیگه کم کرن تو۔ گو اشی چچ کدے، گو خیر، اشی، آ، اشی۔ یہ کہ مطلب کو، چچو مطلب گوشتا، 450 گوشتا نا؟ 450 گران من دات نہ کنے۔ ارے بابا، تم گوشتا نہیں، چو مکان ہے۔ اشی چچ کدے گو اشی۔ اے عمران نہ کہ من کائے ورے پولان کم کنی۔ آخر حساب کتاب ہے کہ عمران تو میں ہیچو وامدار بیتے، تو مارا لیوانی چائے وارے تا، ما پولا دا کم کتگا۔ عمران چا وارینو کہ نہیں، بلے مفتا تو۔ وڑے عمران ہے تو سبر رستوران ہے، میں برا رستوران۔ اے چوک پا 2000 تومن دو۔ اے ہیچ نہیں چائے۔ عمران نے چا وارینو کی، نے مشتری گیشینو کی۔ وڑے تو چوئے گوشے، یہ دکان منے بدے، دکان مہ گل و بلبل دستان بدے، چتو فحال کنو۔ تو برے پہ عمران ماننے پدی گپ من؟ کہ پہ عمران ہے؟ ہاں، وڑے منا ترسے، ما پٹانیو۔ ہاں؟ ہاں، ما دانا چے بلوچے، ما پٹانے، منا نہ ترسی پہ عمران نیمگا۔ کمتر بابا، کم۔ ہاں۔ وڑے او ولی اللہ میات، او باریا۔ ولی اللہ چن باریا۔ باریا ما۔ سک بار۔ ارے ولی اللہ ہے۔ ارے بابا ولی کجا تو یار؟ تو، تو بابا۔ بابا، میں، بابا، میں ہمکار ہوں۔ اور تو وجہ ترا۔ سنگے ولی اللہ، سنگے۔ چی ولی؟ ما، ما، جنے درو تو کار ہے نا۔ ولی ایشی تیتی بیرہ نے برت تگے لالا۔ او، چی وجہ چی؟ کمتر نہ دے جی۔ او، چی کمتر نہ دے؟ کمتر اتنے ما زیرے رے۔ بابا، میں آتکا وسائل دیگه آتکا۔ سر، بچار تو وسائل۔ ہاں، خیر، انی ترا کم بدن، من ترا گشینم پدا دا۔ ارے ولی اللہ۔ میں یلا سے، یلا سے گشینه شی۔ عمران ولی اللہ۔ بابا، ماشو ماشو گشینی۔ ارے تو ادا چل۔ اسے سامنا چل، چل۔ او، ایک ولی اللہ گسی ہیں۔ اسحاق، تئی روچ آتکگا۔ ایک گسی ہیں۔ دو سے چیز چست کن، برو فلنگا بند۔ صحیح ہے، چی چی بابا۔ آکے دیر آ۔ اے من لازم ہے۔ ہاں۔ ارے، کجا شو؟ اے اللہ نا تو ہمے۔ ارے، تو، ارے، چی کرگے؟ کجا شو؟ یعنی مشتری من داتگ تو سامان۔ مطلب زیرو کے نہیں، زیرو کے نہیں تو نا۔ ارے، ارے، بلا برو، ارے، کجا برو نا؟ کجا رو، کوئی دندے لاپے کجا تات کنے؟ ارے، لاپے وہ، ارے، یہ بتا۔ ارے، میں کجا تات کنے کوئی لاپے گما دندے نا؟ ارے، اگر انچو مطلب مفت کور وارن تبی تاڑے برو نا۔ ارے، آئی، ارے، ارے، بابا، تو برو نا۔ من رب نہ کنا۔ وے، اے چوریں دوئیں سنگت شما۔ مشاہ صاحب۔ ورے میں بہران ٹیلاتگا۔ ارے بارے میں وسان تو بات کلام شما را تو نہ بگری۔ اے بارے آتگا عمران، ولی اللہ بارے آتا بارے جدیت۔ عمران بارے جدیت، عمران۔ اے پیران جو آتا پیران۔ عمران بارے جدیت ہے۔ اے بارے جدیت آتا، بارے جدیت عمران آتا۔ عمران بارے جدیت، عمران۔ عمران واسکا ٹی دوست شو۔ ارے مشتریاں واسکوٹ بگوشو یا کلام۔ کلام چور دوئینا بگری۔ ورے بدرگو بچاریے، بچاریے، تو نہ چارے۔ ارے شما دوئی چون سنگتے۔ ہر وقت شما دوئی تو دوئی۔ سوب سرا سرا مارا جا۔ ناشوگرے، سوگرے سے مشتری نی، نی۔ ارے راست گوشی، اے تی ناشوگرے، ناشوگرے۔ ہاں۔ اے چوشی ناشوگرے؟ ہاں، تو موبائل ہلاس کنت۔ ما سات ما شما دوئینانی دیم ما شکل دیتا کہ دکان پر۔ ورے تو ناشوگرے کنے، ناشوگرے مکے، مشتری کے، مشتری رو۔ ورے کلام مارا چیے بگی، مارا با دوائی دے۔ ما ورگا نہ مشتری ات کہ مشتری تو جواب دات نکنے۔ ورے تو بچارے مشتری ء تئی تو سوبگین گو گوشی ء ناشوگری ء کنے۔ ناشوگری کنے، زکات نہ دے۔ پینڈگے یا پینڈو کیا، پینڈو کے نہ دا۔ چے؟ ورے راست گوشی پینڈوگری۔ دگہ۔ اے گڑا شما ورگا اے چی ہے؟ اے چی؟ اے سنگتی، اے سنگتی، اے عمران جان۔ اے نیم مشورہ وارنے کے دوئینا۔ ہاں۔ اے ترا پنڈگے جاگہ، تو پنڈگے جاگہ، ترا پنڈگو کے وہ تو سمجھے تو پنڈگرو کے تو ہر وہ وارتا، تو ما زکات داتا ہر وہ۔ اے زکات جاگہ مطلب وارتا۔ ورے! من زکات، من پنڈوگر بیتے، من اے تے دکانا۔ اے بارا بدر، بارا بدر برے۔ بارا ہم نہ بیتنا۔ بار ہم نہ بیتنا۔ بار۔ بار نہ بیتنا۔ بار نہ بیتنا۔ بار نہ بیتنا۔ سلام دوستاں عزیزاں، وش آتکے بہ کانال دیدگان فیلم۔ امید کنیں کہ شمارا وش بباتے فلم و شما اے فلم کہ چارے حتمنی اے فلم لائک، کامنٹ، سبسکرائب، کسانی کہ سبسکرائب نہ کتا سبسکرائب بکنے، حتمنی بچارتے۔ زنگولے ہم بجنے، وتی سنگت دوست آشنان واسطہ اے فلم بھی شیئر بکنے کہ آ بھی بچارنت اے فلم۔ لائک بلے ما شموشے۔ لائک ما شموشے۔ و اصلی پیام بدے۔ ہاں، اصلی گپ اسے اسپانسر اے کلپ ہے، فروشگاہ شمس ہے۔ و اے فروشگاہ توکا شمارا چیز لازم ہے، شال، لانکی، واسکوٹ اور شلوار کلا، شلوار کردی، پلنگی، پیراہن، ہر چیز کہ شمارا لازم ہے پوشاکی بیائے ہمدا۔ آدرسی کجے، کنرک توکا چار چو آدرس خیابان نام چی ہے؟ انتفاضہ ہے، ہاں؟ انتفاضہ جنب نجاری حاج محسن۔ ہاں، انتفاضہ جنب نجاری حاج محسن، ہمیں پیچ سرے چارہ نامیزان چیتل کا ہے، خب، ہمیں پیچ سرے پیک سمے دکان ہے، فروشگاہ شمس۔ گندگے شمس۔ آؤ، حالا ادھر گندگے ویڈیو پخش بیگا کہ شما چارگے۔ حتمنی بیائے سر بجنے، قیمت مناسب ہے۔ یعنی باقی اے واسکوٹ قیمت چیز کے؟ 700۔ یعنی بخدا، او اصلی، چه معمولی نه که دری، اصلی، او کلا قیمت چیز کے؟ 100,000۔ بیا۔ 100,000 تومن شما را ایش رسی۔ 100,000 تومن چی؟ 100,000 این اردنی راست نزیری۔ نزیری۔ او کجا را؟ دکان، دکان شمس۔ ہاں، خان بھائی بھی گوشگے۔ بیا۔ شمس بیا، شلوار کردی، شال، لاکٹ، کریج، کلا، کلا۔ واسکوٹ، وسائل دریائی۔ وسائل دریائی نا؟ وسائل دریائی۔ سب کا، سب کا، سب کا، سب کا وسائل دریائی چی چی ہے تو؟ دیکھیں۔ اور جوراب، وسائل دریائی۔ دستخانہ۔ وسائل دریائی بھی ہست۔ شمارا ہر چیز لازم بھی حتمنی۔ او ایشی کہ مئے ناما بگرے از طرف دیدگان فیلم شمارا تخفیف ویژہ داتے۔ حالا ہر چیز چو وتی دستے نہیں کہ تخفیف 10 درصد، 5 درصد وتی دستے بلے شمار تخفیف۔ بلے ناما بگرے دیدگان فیلم ناما۔ دیدگان فیلم۔ کانال سبسکرائب کرتا تو نا بیائے دا۔ حتماً نام بگرے دیدگان فیلم۔ او خیر۔ آخری گپ ہمیشہ ما ہمیشہ کنی کہ مئے چینل ءَ باز ہم سبسکرائب چون کتا، ہم مشترک شدن لکھ شمئے چیز تو بجندی مشترک شدن ءَ او لائک کامنٹ ہاں ہوتی ہم بدے۔ و ایسے کہ وتی سنگت دوست آشنان واسطہ بھی شیئر کنے کہ بلے ہاں بے نصیب نہ بے، بلے چارن تھی ہاں۔ او آخری گپ چی نے؟ آخری گپ چی ہے؟ بے حال نہ کنت کہ او خان بھائی، او آخری گپ کنے کہ۔ آخری گپ ہے۔ دو، یک، دیدگان فیلم۔